بیننده عزیز، مابین ازی دیگ گوشت شتر استه. امروز دوستا که اینجی گوشت اشتر قابلی کرده. ما بار اول که گوشت اشتر می‌بینم. کمرامین یک دفعه میره نشانم بیده که گوشت اشتر هم رنگ و کلر دی چی رقمه. تو از پیشم گوشت اشتر خورده بودی؟ نه، اول دفعه، اول دفعه بودک. بسیار مزدار بود. برای از ما بسیار یک نو چیز بودک. کنجغه محترم داکتر نوروز صاحب ما روی در رو شدم. سر، در بابت گوشت باب کسته، گوشتای سرخ، گوشتای سفید، فیش یا چیکن گفته می‌تونین، برای باڈی انسان کدام گوشت زیاد مفید یا خوب است سر؟ اول خو ما ایر بگم که ما اول دفعه که گوشت شتر مخورم. امی شمو سیل نین که امی عربا امیتر ماشاءالله استخوانای کلان کلان امیتر کټه کټه، مو که بور پیش شاید مو قدر بچه شم نباشه. اره. تا مو که 6 ساله شه نه، قدر مزو نباشه، چون اونا گوشت اشتر تجزیه مونه دیگه. سر، امی گوشت اشتر چی خاصیتی داره؟ یاره کو ایره باید کسایی که طب را می‌شناسن اونا باید نظر بیده، داکتر صاحب اونجا شیشته. به هر حال مو تا جایی که مو شنیدیم شتر موگه بی ضررترین گوشته. یعنی تنها گوشت سرخی که ضرر نداره گوشت شتره. امی خوراک ازی، ای زیادتر چیز خیلی خوش داره که بخوره اشتر؟ آلاف زیادتر خوش داره. ایتر آلاف چیزک نیم که راستی. دوستا، ما فکر می‌کنم که بچه طب را خوانده یا ای کدام میڈیکل ساینس خوانده. ای بیچاره هم خوش که از میل امتر جغه روڈ تیر مشته، در نظرم زموتر. اشتر امی حلال کدن چند ما شیندم دیگر رقم از دو سه جای حلال میشه، نار میشه که او نار میشه، منتها از بله سینه که است، از پیش سینه. در شب قتل حسین سر به گریبان زینب، در شب قتل حسین سر به گریبان زینب، داشت اندیشه فردای یتیمان زینب، داشت اندیشه فردای یتیمان زینب. گاه همی دید دو گلی روی حسین و عباس، گاه همی دید دو گلی روی حسین و عباس، گاه همی کرد نظر، گاه همی کرد نظر جانب میدان زینب. در شب قتل حسین سر به گریبان زینب، داشت اندیشه فردای یتیمان زینب، داشت اندیشه فردای یتیمان زینب. گاه همی دید دو گلی روی حسین و عباس، گاه همی دید دو گلی روی حسین و عباس، گاه همی کرد نظر، گاه همی کرد نظر جانب میدان زینب. در شب قتل حسین سر به گریبان زینب، داشت اندیشه فردای یتیمان زینب، داشت اندیشه فردای. بیننده عزیز، امروز 15 محرم الحرام است. در ماشاءالله شادی هال آقای جعفری صاحب اینجی نذر کده تا که مو بای. شنیدم گوشت اشتر پخته کده. ما تا هنوز گوشت اشتر نخوردم دیگه. دوستا گفتم از این نذر کسته ما یک ویدیو هم تهیه کنیم. کاکای تو گوشت اشتر از پیش خورده یا نه؟ از این پیش نخورده بودم، ولی این دفعه بار اول بود که ما گوشت اشتر خوردیم. گوشت اشتر مزه‌ش با گوشت گاو و گوسفند فرق می‌کنه یا نه؟ یک کمی سخت‌تر نسبت به گوشت گاو. خب، امیتر خیدونش گروه؟ نه، خیلی گروم نیه، ولی خب یک مقداری فرق مونه. یک ذایقه خاص داره دیگه. یک مزه خاص داره. اشتر امی حلال کدن چند ما شیندم دیگر رقم از دو سه جای حلال میشه، نار میشه که او نار میشه، منتها از بله سینه که است، از پیش سینه و بین گردو و سینه که است نار میشه. یکی نار کده بود. ولی ما که ندیدم نار کدون چرا، ولی خب آقای جعفری باید آقای جعفری. امروز مو دیگه در شادی هال اختر جعفری همینجی نذر داشتم ده. دیگه هم شنیده گوشت اشتوره، مقصد واقعا خیلی خوشمزه بود، نرم بود، خیلی خوب کده بود. آره. دیگه با مزه بود. بار اول مو همیتر خلاصه گوشت اشتور خوردیم. گوشت اشتور چیز موشه، ای قابلی کده، بریانی؟ قابلی کده بود. ای قرمه دیگه موشه؟ نه نه نه، خبر ندارم، مقصد که قابلی کده بود. خب تو بار اول گوشت اشتور خوردی؟ آره، ما قدر هم خوردیم باز. خیلی نرم. خدا نذرای ما تو خوش کدم، بسیار خوشحالم واقعا. جور باش کاکا. سلامت باشی. جور باش عزیز، قربان تو. عزیزای دل، السلام علیکم. جور بخیر جان، جور، لطف کردی. بسیار خوشحال شدم. جور باشی، جور باشی. تو نان خوردی نخوردی؟ خوردی؟ چطور، مزه چطور بود؟ والله خوب، بد نیه دیگه، گوشت و برنج دیگه. ما شنیدم گوشت اشتور بوده. والله ما متوجه نشدم، مقصد گوشت خوب بود، بد نبود. متوجه نشدی، شیوه کده رفتی ها؟ مقصد همو خورده رفتی دیگه. خو نذر خدا قبول کنه دیگه. ها دیگه، انشالله از هر کس بوده. جور باش، جور باش. بیننده عزیز، خوشبختانه که ما اینجا آمدیم قنجقه یک دنه یوتیوبر برابر شدم که آقای ضیا صالحی، چینل شی هم د نام ضیا صالحی ولاگز است. اینا بسیار د مختلف موضوع اینا همیشه وقت ویدیو جور منه. آقای صالحی، ما از تو پرسان کنم، تو رفتی گوشت اشتور نوش جان کدی نکدی؟ بسیار مزدار بود، خدا نذرات از نر قبول کنه. نسبتاً گوشتایی که کم کلان گوشت است، بسیار د وقت قابلی عموماً سخت مومنه، دیگه مومنه و خصوصاً گوشت اشتور کی خاصیت شی همیه که سخت گوشت است اینتر. بس با وجود ازو بسیار مزدار پخته کده بود. خدا دست ازی آشپز شی هم درد نکنه و خدا نذرات از نرم قبول کنه. آقای اختر جعفری صاحب بسیار مزدار که است قابلی پخته کده بود. در بابت ذایقه ازی چی رقم، از دیگه گوشتا فرق داره یا نه؟ از دیگه گوشتا کده کم نسبتاً گوشت اشتور که است کم ترشتر است، کم، زیاد نه. بس او ذایقه قابلی را مزید خوبصورت منه و خوب مزدار منه. تو از پیش هم گوشت اشتور خورده بودی؟ نه، اولنه دفعه، اولنه دفعه بودک. بسیار مزدار بود. برای از ما بسیار یک نو چیز بودک. خب، آقای صالحی، در بابت خوراک اشتور خبر هستی که اشتور چیز خیلی مخوره زیاد؟ ما خو صرف آو شی خبرم. خب. آو زیاد خورده می‌تنه. نه نه نه. خب، آقای صالحی، بسیار تشکر. ما قد از تو ملاو شدیم، خوشحال شدیم که شما یک از همکارا هستین. سلامت باشین انشالله. خوشحال هستم که شما می کار خو همیشه ادامه بدین، به خاطر مو میمان است، یک چند دیر بعد موری. شما نیمی کارای نذر و نیاز را که جلوس موره و مج موره و علمدار روڈ موره، اینا رو بلده مسافرین شما کوریج بدین. واقعا اینا یک رسم و رواجای از مو است که منی یوتیوب یا منی که است منی فیسبوک یا منی اگو چیزی دیگه که است ای محفوظ مومنه، اگو کسی دیگه می‌تنه توخ کنه و یک عکسی از رسم و رواجای از مور، از کلچر از مور، از مردم از مور که است اونا توخ کنه. بس مو بلده یوتیوبر و هم بلده تمام کوشش کنین که ویدیو کدین، بسیار یک کوشش کنین که مو یک خوبصورت همی عکس معاشره خو نشان بدیم. یک پیام خوب داشته باشه، نه؟ پیام خوب داشته باشه برای معاشره خو. تشکر. جور باشی ضیا صاحب. بسیار زیاد مهربانی. Thank you. پیسه ندارم، پیسه شونو بچم ده. برو می خوب اسپن کنو، کم زیاد انداز کو، زیاد انداز کو. اسپن موگه بلا بند. بلا دیگه ده اینجی نزدیک پیدا نمی‌تنه، به خاطر که مو این بگی که مو گپ شم بگی مو چیزش. نه، این شعر نه، تمام الٹا یا. شعر هم یاد داره؟ این گوشت اشتور دیگه کجا؟ او بیا. بیننده عزیز، مابین ازی دیگ گوشت شتور است. امروز دوستا که اینجی گوشت اشتور قابلی کرده. ما بار اول که گوشت اشتور می‌بینم. کمرامین یک دفعه میره نشانم بیده که گوشت اشتور هم رنگ و کلر دی چی رقمه. خدا نذرات از نر قبول کنه. کلر و رنگ شی بخی خوب معلوم میده. اینال مو بری نوش جانم کنی، اگر قسمت کد که ازی چیمکای زی نصیب شد، چطور مزه میده. چیمکایش خوب شد. دیگه لطف کردی. ویدیو رو تا آخر بیننده باشیم. بریم که قابلی کده کاکای؟ یه گیرو پخته میشه آسو گوشت اشتر؟ ای آسو پخته میشه. آسو پخته میشه؟ چند ساعت پخته شد؟ ساعت شده. چند ساعت پخته شده؟ چند ساعت پخته شده بین؟ دم روی دم اشتیم. شما گوشت اشتور از پیشم پخته کده بودین یا بار اوله؟ بار اول. در نظر شما آسو بوده نه؟ مزه کردی تو یا نه؟ مزه چی رقم بود؟ مزهش خوبه، مزهش. مثل گوشت گاو گوسفند یا فرق می‌کنه؟ کم فرق می‌کنه. چی رقمی؟ ترشه؟ ترشه. ترشه. خب، همو خاطر ما هم دادیم وقت می تبل کس نخورده گوشت اشتور. اما مزه شما با دوستان بگم نه؟ کم ترش. یک اشتر حساب. خب، یک اشتر حسابی ده. اونجا ده گوداری یا لمس یک دنه، دو دنه بود، یک دنه شلال. امی اشتر چند نفر نان میده؟ دیگ بیریم. امی اشتر یک 900، 1000 نفر نان میده یک اشتر. برو دیگ ببر تو. بریم داخل، بریم دوستای عزیز، بریم داخل که امی نذر مو بخوری که خلاص نشنه. مو تا اشکمبو آدم هستم که گشنه شدیم دیگه. ویدیو رو بیننده باشید. این گوشت فرق می‌کنه به دیگه گوشت مزه شه نه؟ بالکل فرق کنه. با اجازه تمام دوستا، دوستا را کلش. بله. معذر تعارف شما هستن، نادر صاحب، ارباب نادر صاحب از مری‌آباد، عمران بایی، او سلیم رضا بایی، جعفر بایی، آقای جعفری صاحب، نادر صاحب، تنظیمی، دکتر نوروز صاحب، دوستای دیگه مو که شتر قطار، رضا بایی که از هزاره تاون تقریبا میزبان حساب میشه. در تداوم نذرای محرم امروز آقای جعفری صاحب یک نذر سرشتک داد که تمام قوما را در اینجا کوی که اگر شما دیرم دید، آخری مجلس رسیدین، اما کل قوما اینجا اشتراک داشتن. کلش اینا یک دانه شتر را نذری نگاه داد، خود گونچی با قاعده سنبال کده بود و دیروز حلال کده، بخش امروز غذایش آماده کده. قابلی گوشت شتره. شتر بی ضررترین گوشت آقای. سر، امی گوشت اشتر چی خاصیتی داره؟ یارا کو ای را باید کسایی که طب را می‌شناسن اونا باید نظر بیده، دکتر صاحب اونجا ششته. به هر حال مو تا جایی که مو شنیدیم شتر موگه بی ضررترین گوشته. یعنی تنها گوشت سرخی که ضرر نداره گوشت شتره. شتر، د بابت خوراک شتر تو خبر استی؟ شتر زیادتر چیز خیلی خوش داره و چیز مخوره؟ شتر خو یا خو خاص شتر نگاه موشه، اما شترایی که اهل بیابانن دیگه بیشتر خارخورن. خارخور، بله. گیاهخور است، در بیابان بزرگ میشه. منتها یا چوچه شتره یا سنبال شده. او شترا که در او مرحله می‌رسه دیگه وا از مرحله پختگدو به کلی گوشت بر میشه، چون شتر بسیار کم او بوده. بیننده عزیز، در بابت خوراک شتر واقعا که آقای انصاری صاحب خبر بود که اشتر در کوهستانا، در کوه‌ها که استه، خوراکش فقط یک رقم خار است، زیادتر او را دوست داره، او را مخوره. به خاطر که او خار خود از او یک رقم دوایی است، دوایی گیاهی است. زیادتر او را مردم ساجق و یا در اولبی کوتل بوکی مگه، هم از او خار جور میشه. از او خاطر گوشت اشتر خورده چسبک و سخت است، از این خاطر خوراک شی. ما اینجا از آقای دکتر صاحب هم پرسان کنیم که دکتر صاحب در بابت خود چی گفت. بالکل. آقای جعفری خودش. بله. سلامت باشین آقای سروری، بسیار خوش آمدین، بسیار خوش آمدین، سلامت باشین. قوم همیشه مدیون زحمت های شما هست. شما یکی از فعالترین یوتیوبرای از موین، انشالله را پر بیننده این. همه دوستا همیشه ویدیوهای شما رو مینگرنه، کلش موثره، بخش پیشرفت قوم میشه، بخش پیشرفت جامعه، بخش پیشرفت مردم. زنده باشین آقای سروری. Thank you sir. Thank you. Thank you. خداحافظ. بیننده عزیز، در جایی که ما امروز نذر خوردم ده روز 15 محرم الحرام است. اینجی در نذر آقای جعفری صاحب گوشت شتر پخته کرده بود. در بابت غذا یا گوشت، برنج، چاول، این چیزا ما از دکتر نوروز صاحب پرسان کنم. سر، سلام علیکم. علیکم سلام. سر، در بابت گوشت باب که استه، گوشتای سرخ، گوشتای سفید، fish یا chicken گفته می‌تونین، برای body انسان کدام گوشت زیاد مفید یا خوب است سر؟ اول خو ما ایر بگم که ما اولنه دفعه که گوشت شتر مخورم، بسیار مزه‌داره. نسبتاً به گوشت گاو دیگه ای بسیار زیاد خوش ذایقه یا چیزه، چربیش هم کم است، یعنی از نظر صحت که بگی بسیار آیدیل گوشته. باز دویم دیگه شما که سوال کردین که سرخ و سفید، سرخ ایتر است که generally آدما خورده می‌تنه، هر کس خورده می‌تنه، سفید رم هر کس خورده می‌تنه. صرف او مریضایی که چیزا داره، uric acid شی بالا، اونا گوشت سرخ پرهیز کنه خوبه. بله. اونا می‌تنه گوشت مرغ، ماهی بخوره، سفید گوشت، مطلب چربی نداشته باشه بغیر چیزا. سر، گوشت سرخ یا گاو یا گوسفند خاص کره برای کسایی که د مرض کلسترول که استه اونا روی بروی است، د بابت ازونا چطور سر؟ اگر بغیر چربی باشه خو مسئله نیه، اگر چربی دار باشه باز مسئله. سر، از مو بچای از مو خصوصاً از ریزگگی تا کلانی ره زیادتر گوشتای سرخ کده مخوره و کوچه زیاد مخوره. اینا که کلان میشه زیادتر شی قد سیاه زردی آخر دست پنجه نرم مونه. در بابت امزی بریکفاست چی حساب سر، آدم باید چیز خیلی زیاد بخوره؟ ای درسته که سیاه زردی که استه از خوردن نمایه. خب، ای زرد زردی از خوردن مایه، سیاه نمایه. برای ازو که استه سیاه زردی باید که از طریق خون یگو چیز، سوزن، بلید، یگو تیز چیز که باشه نه، یک د دیگه انتقال منه. او یک د دیگه، یک چیز را، مطلب یک سوزن یا بلید یا یگو تیز چیز، یک نفر که سیاه زردی داره اگر او استعمال کنه، خون شی بلگه، باز اور یک آدم دیگه که جور باشه، او یگو نمونه کټ شونه یا بلگه، باز اینی تر انتقال میشه. از خوراک نمیشه، از خوراک نمیشه، نه از کوچه میشه، نه از یگو دیگه چیز. سر، البته در بابت گوشت سرخ که استه، بلده کسایی که بلد پرشر داشته باشه چی رقم سر، ای خوب است یا نه؟ ما گفتم اگر یوریک اسید تو نارمله، کلسترول تو خوبه، خوب است، خوبه، بخور. لیکن جنرلی مطلب برای فشار خون که استه چربی قد نمک خوب نیه. سر، در بابت بریکفاست آدم اینالی زیادتر بچای از مو یا خودگون از مو تا ریزه بودی بل مشدی، صبحگاه اگو ترکاری شاو مومن یا بینڈی مومن مور گرم کده صبحگاه مخوردی. امی ره آدم ادامه بده یا اگو هلکا پلکا بریکفاست یا بریڈ باشه، کم جیم ده بخوره، ای چیز بهتره؟ خانه از مو جنرلی غریب مردم استه. مو پیش از مو که اگر یگو شکل خوراک پروتین دار باشه، او خوبه. او بله صبح باشه، چاشت باشه، شاو باشه، یا تخم مرغ باشه یا اگر ایتر از خوراک چیزا ترکاری نباشه، می‌تنی بخوری. برای از مو غریب مردم، از ای خاطر مو کوشش ده بله خوراکایی که لمحیات داره، مثل چیز داره، امی نان خشک استه، چاول، اینا او زیاد طاقت نداره دیگه. مطلب ای جنرلی منی خانه از مو خورده میشه. مو مطلب پرهیز نکنی. مقصد از ما یه که د خانه مو هر چیز که بود بخوری اور هر وقت که آمد پیش آمد بخوری. د نظر ڈاکٹری، طب حساب لبنیات مثل. بیننده‌های عزیز، ما امروز د ماشاءالله شادی هال پالوی محترم اختر جعفری صاحب هستم. ماه محرم که میشه، خودگون شم خبر هستین که نذر و نیاز از اول محرم شروع میشه تا 48م را ای تسلسل جاری است و زیادتر کسایی که د خارج از ای منطقه زندگی منه، مرا زیاد مسیج کده بود، خوارا برادرا که زی حال ما گرفته تا نذرای آخری را تو ویدیوش بگر. اگر نه روز 14 اگست ټکټ از ما اوکی بود، ما باید مرفتم. ما از خاطر بیننده، کسایی که مور فالو منه، ما دیلی کدم تا که 48م رم برای ازونا کوریج داده از او بعد برم. د تاریخ ازی نذر و نیاز ما بار اول د مچ رفتم، امی جلوس مچ را ما د تصویر کشاندم. ای بسیار بین مردم یک الگوی خوب شد که سال دیگه شاید که اونجی هزارها نفر اضافه بوره و یوتیوبرا، خبرنگارا، کسایی که جورنلیست هسته اونجی شرکت کنه تا که برادرا را بگه که د مچ هم روز 9 محرم از صدها ساله یا از 85 ساله که اونا جلوس محرم الحرام را بر منه. آقای جعفری صاحب، در بابت نذر که استه، این نذر تقریباً یک شتر را که شمو امروز حلال کدین، چند صد نفر را نان دیده؟ بسم الله الرحمن الرحیم. اول از شمو تشکر مونم، نام شمو خوب د یاد من نیه که شمو واقعاً ایقس رپورتا را و اینا را که استه تهیه کده برای مردم پیش منین. بسیار بسیار تشکر. یک شتر مسئله نیه، شتر تا شتر فرقه، شتر کلان باشه، ریزه باشه. یک شتر 400 کیلو هم مایه، 300 کیلو هم وزن شی مایه. مقصد شترای ریزه ریزه که استه که تبل دندو نکده باشه، او 150 کیلو، 120 کیلو، 130 کیلو امیتر وزن شی مایه معمولاً. دیگه آلی مو که استه یک شتر حلال کده بودیم، باز قد ازو قطعی یک دنه گو هم حلال کده بودیم، برو هم حلال کده بودیم، چون که مو میمان مو زیاده. اگرچه ما خود از ما نذر و نیاز خوش درم، بهرحال ای که آدم قد غریبا کمک شنه، اورم مو د دیس است. مو زیادتر وقتا قد خانه غریب مشناسی، خبر استی، پیش از مو زیاد مایه. مو قد ازونا هم که استه ساتھ میدی. باز ای یک نذر امام استه. ای نیت مو هر سال که استه مو ای نیت دره. باز زیادتر وقتا که استه د هشتم محرم هم کدم، او زمان زیاد مردمان نذر زیاد منه، باز خوردن هم شد. باز اینالی دی 2-3 سال میشه که ما بعد از 13 منم. سر، آقای جعفری صاحب، امی نذر و نیازی که د ماه محرم منه، ای اگو کس د گردون خو نذر دره یا یگو خاص پوینت دره؟ ای که استه البته مردم از مو ای نذر کار خوب استه. به هر حال ای که مردم از مو امی یک نیت دره، یعنی نذر امام مثلا گرفته باشه، مثلا ای از وقت پشت تا پشت مانده. ایتر نموشه که نذر خلاص کنی. در نظر اگو خانه فیمیل استه، تمام اینا، باز اگو گپ بال موشه منی خانوادگی که امسال نذر نکدیم، د دل شی اگو شک مایا، بچای شی اگو شک مایا. خدا نخواسته اگر ریزه سردردی هم شد، موگه والله امسال نذر نکدم، امو د دل شک مایا. به هر حال نذرا امزی خاطر ای یک تسلسل استه، یک تسلسل ای که جاری استه نه. آقای جعفری صاحب، تو بسیار خوب نقطه را اشاره کدی. حتی کسای اگر د ماه محرم د منطقه اگر حلوا منه، اونمو حلوا را پشت در پشت جاری و ساری میله. اگر کسای بریانی منه، اونمو را چینج نمنه، موگه یا چرخ یا اگو شک د دل شی نیه. نه، او نذر و نیاز او چیز نیست که آدم چیز باید کنه، نه کدام نذر کنه. هر چی قرار وس خو، بریانی باشه یا یک چیز باشه، مثلا فرق نمونه. باز هر کس قرار وس شی. مو که استه هر سال گو حلال مکدیم، برو حلال مکدیم، یک دو دنه یا سه دنه، چهار دنه. باز امسال که استه یک شتر نگاه کده بودیم، نذر امام اول نیت کده بودیم که امی نذر امام باشه. یک چند ماه ما خودون ما شتر نگاه منیم. اگر درباره شتر هم پرسان منی که شتر سر، ای گوشت شتر چی خاصیت داره که شمو امسال، از پیش گو حلال می‌کردید، امسال شمو شتر حلال کردین؟ خاصیت گوشت ازی چیه؟ گوشت شتر خیلی یک مزه‌دار گوشت است و شتر حیوان خود شی بسیار یک خوبصورت حیوان است. ما خود ما شتر نگاه، یعنی که ما مالداری خو دروم، به هر حال شتر نگاه منیم. شتر از گو کده کم مخوره و از گو کده زودتر چاق موشه، باز گوشت خیلی خوب داره. اگرچه منی از مو شاید کم مردم کم استعمال کده و کم چی شده. الان که او حلال شی هم آسانه، ایتر زیاد سخت هم نیه. مخصوص قصاب داره که او را نار منه، باز دوباره بسم از تای کټوک شی باز حلال منه. باز که است گوشت شتر حیوانه که ما خود من نگاه کدم، او خوراک شی از گو کده کمتره و جلدی چاق موشه، جلدی چاق موشه. و دیگه امی چیزای، مقصد خوبصورت حیوان است. سر، د بابت خوراک شتر چیز خیلی زیادتر خوش داره مخوره اینا؟ شتر هر چیز ره مخوره. یعنی مثلا خار انده کوه، شما می‌دونید که انده کوه لکنی علف ره مخوره. باز ما خود ما که نگاه کدم کاه مخوره، قد ازو خوراک نان بدی، مثلا میکس کده، هر چیز که باشه نه، خوراک شی جور کنی بدی فرق نمونه. همو چیزی که گوا مخوره شترام مخوره. به هر حال شتر از گوا کده کمتر مخوره. سر، شتر کدام مردم زیاد نگاه منه و کدام مردم زیاد ای ره حلال منه و لانده یا قدید منه؟ ای کدام برادر است ای؟ خو ای خو معلومدار است، پشتون بایی که است، برارا ازمو، اونا خو کار شی امی، اونا خو بسیار تاریخ داره که شتر زیادتر که استه پیش خو از عرب بوده. باز زمانه منطقه ازمو شمو پشتونا، برادرای پشتون مو زیاد که استه شتر استعمال، مقصد برادرای بلوچ مو زیاد نگاه منه. باز اینی رقم دیگه دزی باره اونا زیاد نگاه منه، کار از اونا زیاد بده. به هر حال مردم از مو خو ای قدر زیاد مالداری شاید نداشته باشه، از او خاطر زیاد تجربه نداره که شتر چطور نگاه موشه یا مال دیگه چطور نگاه موشه. مردم از مو علاقه ما چون ریزه، مالداری نداریم، کوه مو زیاد نداریم، خشک، کوه نداریم زیاد، اما دیگه از او خاطر که استه باز مالداری هم نداریم. جور باشه. بسیار تشکر آقای جعفری صاحب، خدا نذرا شم قبول کنه که شما امروز د حساب صدها هزارها نفر ره اینجی د نذر بازار دعوت کردین، بازار نذر و نموتر آمده اینجی، شما ره خدا اجر شی بیده، د رزق روزی شم خدا برکت کنه. Thank you sir, thank you. تشکر، تشکر. دوستای عزیز، باز مردم زیاد انترویو کدی و پرسان کدی، نوبت آمد د خودگون از مو. گوشت ازی، اول امی گوشت ازی ما خالص بگیریم، یک لقمه دیم که مزه ازی چطوره. نوش جان آقای سروری. جای از مو خالی. کمی تر ترش مزه یه. در کل امی گوشت اشتر، امی شیر شی هم که استه د ماه روزه سودا هم نمیه. آن، باز اینا که استه امی شیر ازی یک کمی ترش مزه یه. گوشت هم البته اون مرغ هم دیگه شیر شی باشه، گوشت هم ترش مزه یه. مایک بیدی آقای کیران، بگردیم. امی الان یک لقمه که تو خوردی، یک لقمه ما خوردم. ما خو مزه ازی فرق نداره، نیستم از مزه گوشت گاو. چی فکر دی؟ ما خو آقای باقری، بسیار تیستی گوشت است. بسیار کم، ای تر مزه شی بسیار کم فرق داره. مگر ما خبر ندارم که قیمه او کدوم یا چی حساب است. گوشت مزه‌داره. گوشت مزه‌داره واقعا. آقای جمعه خان شکاری، خوش ریزه، معلومات زیاد داره خو. گوشت اشتر چی خاصیت داره بچه؟ گوشت اشتر دیگه همو تو گوشت گاو، همو تو گوشت گوسپند، همو تو از خود خو خاصیت که خاص داره. گوشت اشتر هم از خود خاصیت خاص داره. امیال شمو سیل نین که امی عربا امیتر ماشاءالله استخوانای کلان کلان امیتر کټه کټه، مو که بوری پیش شاید مو قدر بچه شی هم نباشه. تا مو که 6 ساله شه نه، قدر امزو نباشه، چون اونا گوشت اشتر تجزیه مونه دیگه. زیاد مخره دیده که در بین اشتر حسابی تر پختنه، بله شی دوغ موغ شی. دوغ موغ شی نه. از اونا که استه گوشت اشتر مو در اینجا موگی کڑی کباب مونی که گوسپند کڑی کباب مونی و اشتر کڑی کباب مونی. یعنی چاول که استه د مابین خود کوره اشتر ایشته، بله خوب داش کلان جور نه، بله ازو دیگه میتر پختنه دیگه، نوش جان دیگه. دوستا، ما اصل نفر گیر کدم که البته معلومات شی از کل کده زیاد بوده ده واقعا. شکاری صاحب، اشتر گوشت شی د اگو مرض هم دوایی یا نه؟ والا د ماه روزه از گوشت شی خبر نیم، د ماه روزه زیادتر مردم بلده استخوان دردی ایر موبره. شیر شی، شیر شی البته. د ماه روزه که استه شیر ازی ره د امی بروری سودا هم شه، ایر برای استخوان دردی، کسایی که استخوان شی درد نه، بلده ازی موبره دیگه. از گوشت شی همو تو که شیر شی فایده داره، گوشت شی هم همو تو فایده داره. خو، امی خوراک ازی، ای زیادتر چیز خیلی خوش داره که بخوره اشتر؟ علف زیادتر خوش داره. ایتر علف چیزک نیم که راستی. البته دوستا، ما فکر می‌کنم که بچه طب را خوانده یا ای کدام میڈیکل ساینس خوانده. ای بیچاره هم خوش کد میل امتر جغی روڈ تیر مشته، ده نذر هم امتر. نه، نذر کوی کده، نذر کوی کده. مو آمادیم ماشاءالله. اختر جعفری امروز که استه یا خوب اسپیشل گوشت اشتر قابلی مور دده. باز مو البته د آخریای شی رسیده، بسیار مهمانای کلان و خاص هم ده اینجا دیگه، بسیار یک قابلی مزه‌دار پخته کده. خدا نذر از اینا قبول کنه، خدا اجر شی بده. آقای باقری، خودت د ای مورد یگان گپ گفتنی است فکر کنم. آقای شکاری یک تعریف کرد که از کشورهای عربی، نمی‌فهمم، کشورهای عربی یک رقم است که هر حیوانات اونجا نمیشه، به خاطر که اونجا هوا خیلی گرم است. شتر یک حیوانی است که در جاهای گرم هم اینا تاب میره و در جاهای سرد که استه بیشتر اینا نیست. از امو خاطر که استه در کشورهای عربی که استه زیاد گرم است، شتر است. د پالوی شتر بس بز هم زیاد است در اونجا، ولی شتر که استه خیلی بیشتر است. سخت جان است. شتر یک سخت جان است. بعض وقتا که استه در جاهای سخت اینا که استه اینا نگاه مونه، آو هم که استه بسیار دیر دیر آو مخوره. د غم ازی نیست که ایتو نیست که همیشه مثل دیگه حیوانات د آو ضرور داشته شد. آقای باقری صاحب، زیادتر عرب کنٹری یا عرب ملکا ازی خاطر نگاه مونه که ریگستان است اونجا، هر رقم یا مثل آس و خر، اونا قد ازو ریگستان که بگرده او پای شی گور مره، گشته نمی‌تونه. اینا ای ضعف کده. دیگه من در بابت که ملکای عرب، بله، زیادتر اونجا بغیر اشتر دیگه چیز نمیشه آقای. دیگه چیز نمیشه، به خاطر اینکه اونجا زیاد گرم است. سفرم یک رقم است که تقریبا کشورهای عربی زیادتر خوارای ازمو، برارای ازمو که در خارج زندگی مونه، اونا همی فرمایش کرده بود که از این نذرات یک ویدیو بگر تا که همی سلسله ازی ره مو جاری و ساری بمونه. مو اینجی توخ کنی، امو روزای گینه از مو د یاد موبایه، جای تک تک شیم خالی. خدا کنه که اگو سال محرم الحرام نصیب شیم شونه تا که شمو باین. از این نذرا نوش جان کنید. خود گنج شیم خبر هستین که نذر محرم را مردم زیادتر بلده تبرک، شفا مخوره، بخاطر که از صدها سال این نذر امام حسین که هر کس د گردن خو ماه محرم که میشه، زیادتر د اول بی کوتل کس مردم از بار سال یک دنه گوسپور موگه، ای اشتمی موگه، د نام اشتمی، یعنی که نذر اشتمی، د نام نذر امام است. اونمو ره نگاه خوب چاق منه تا آخر سال که میشه، بس د ماه محرم الحرام او را حلال منه. هر کس اونمو یک رقم از پدرهایش یک رسم و رواج منه، بعضا نن بوټه منه، بعضا حلوا منه، بعضا شربت میده، بعضا قابلی، بعضا بریانی، بعضا شوروا، شیر برنج اونمو ره. خب بیننده عزیز، ای بود ویدیو امروز نیز مو که د ماشاءالله شادیال محترم اختر جعفری صاحب امروز نذر کده بود، اشتور حلال کده بود. زیادتر د شوق ازی مو آمدی که گوشت اشتور از پیش نخورده بودی، امروز بخوری. امی رقم کلی مردم دمی شوق آمد که گوشت اشتور بخوره. خدا نذرات ازینا را قبول کنه و بسیار گوشت مزه‌دار و یک رقم گوشت ذایقه مختلف است عزیزای دل، بخاطر که اشتور زیادتر د کوهستان و صحرا زیاد میگرده، گوشت کم شخه و گوشت بسیار د بابت زیادتر مریضی، یعنی شکاری صاحب گفت که کسی استخوان درد باشه و دیگه باشه، امکان داره خوب باشه. مردما که می نذر می رقم دمی جاری و ساری میله، یا گوسفند یا حلوا یا نن بوټه یا هر چیز، او را کوشش نمونه که او را چینج کنه، یک سال بریانی کنه، دیگه سال بگیره شیر برنج پخته کنه. زیادتر د دل مردم شک میه نذر امام، از او خاطر ایرا از اول تا آخر را کسته امو یک چیز پخته منه. اگر ایرا آزاد کنه، یک دفعه میگره یک ریزه نذر منه، بس میگه نذر ما آزاد، هر چیز پخته کدم عزیزای دل دیگه. ای ویدیو نیز مو امروز بود از 15 محرم، از ماشاءالله شادیال محترم جعفری صاحب امروز نذر کده بود. خدا نذرا چی قبول کنه. خدا یار و نگهدار.